لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن سىلەرگە 2022-يىل 6-ئاينىڭ 29-كۈنى. يۇقىرىقى لېكسىيىمىزنىڭ داۋامى، ۋەتەندىشىم. ئەندىكى ماۋزۇ مۇنداق، دىققەت قىلىڭ، ۋەتەنداش. جۇڭگونىڭ ئۆي ئىمارەت بازىرىنى قۇتۇلدۇرۇشى ياكى قۇتۇلدۇرۇش. نەنجىڭ شەھىرىدە تاۋۇزغا يېڭى سېلىنغان ئۆيلەرنى تېگىشىش سىياسىتى يولغا قويۇلدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 28-كۈنى ئەركىن ئاسىيانىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگودا ئۆي ئىمارەت سىرلىق بىر بازارغا يۈزلەندى. خېنەن ئۆلكىسىدە سامساققا، بۇغدايغا ئۆي ئىمارەتنى تېگىشىشكە ئەگىشىپ، ئەمدىلىكتە ئىككىنچى دەرىجىلىك شەھەر نەنجىڭ شەھىرىدە بىر بىنادىكى ئۆيلەرنى تاۋۇزغا تېگىشىدىغان سودا شەكلى ئوتتۇرىغا چىقتى. 6-ئاي تاۋۇز پىشتىغۇ، ۋەتەنداشلار. ئۆينىڭ باھاسى يۇقىرى بولغان 100 مىڭ يۈەن، يۇقىرى بولغاندا 100 مىڭ يۈەن. بۇ ئىش تور بېتىدە غەۋغا قوزغىدى. جۇڭگو مەتبۇئاتلىرىنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، نەنجىڭ شەھىرى ۋەنجاڭ ئۆي مۈلۈك شىركىتى يۇڭياڭ بىڭجاڭ رايونىغا سېلىنغان ئۆيلىرىنى بىر جىڭ تاۋۇز باھاسى 10 يۈەندىن كەم بولۇش باھاسى بويىچە ئۆينىڭ باھاسىنى 100 مىڭ يۈەندىن ھېسابلاپ تېگىشىشكە باشلىدى. جۇڭگو تور بەتچىلىرى مۇنداق كۆرسەتتى. ئۆي باھاسى چۈشۈپ كەتكەن ھالەتتىمۇ شەھەر ئاھالىسى، بولۇپمۇ خىتاي ياشلىرى يەنىلا ئۆي سېتىپ ئالالمايدۇ. يەنە بەزى تور بەتچىلەر ئۆي سېتىپ ئالمايدىغان يامان نىيەتلەرنى دۆلەت مۇلازىملىرى يېزىلارغا بېرىپ ئۆي سېتىپ ئېلىش دەيدىغان سىياسەت بىلەن بىرلەشتۈرۈپ، جۇڭگودا ئۆي ئىمارەت مۈلۈكچىلىك تىجارىتى گۇمران بولۇشقا يۈزلەندى، دېيىشتى. يېقىندا جۇڭگو ئىقتىسادىنى قۇتۇلدۇرۇپ قېلىش ئۈچۈن دۆلەت مەھكىمىسى، جۇڭگو دۆلەت مەھكىمىسى ئىقتىسادنى مۇقىملاشتۇرۇش پىلانىغا مۇناسىۋەتلىك تەدبىرلەرنى ئوتتۇرىغا چىقاردى. بۇنىڭ ئىچىدە ئۆي ئىمارەت بازىرى ئەڭ ئاساسلىق نۇقتا قىلىندى. جۇڭگونىڭ ھەر قايسى جايلىرىدا پۇقرالارنىڭ ئۆي سېتىپ ئېلىشىنى ئىلگىرى سۈرۈش ئۈچۈن خىلمۇ خىل ئۇسۇل چارىلارنى ئوتتۇرىغا چىقاردى. شۇنداق قىلسىمۇ، ھازىر جۇڭگودا پۈتكۈل ئۆي ئىمارەت بازىرى چېكىنىش، زەئىپلىشىشقا قاراپ يۈزلەندى. شۇڭا جۇڭگودا ئۆي ئىمارەت مۈلۈك تىجارىتىنىڭ ياكى ئۆي ئىمارەت شىركەتلىرىنىڭ ئىستىقبالى ئېچىنىشلىق بىر ئىستىقبال بولۇپ كۆرۈنۈشكە باشلىدى.